عادوري مرثماني زين ويوكا ما هشترو حاسبو همي حيوانات أنا جناب محمد رسول الله صلى الله عليه وسلم أمة إجهازا كتو صوار بيت أستراليا يا كاي خليج 14 ساعات مسلسل فزايتا ببالي تبيداغي تبالي كانت كراچيا 12 ساعات 14 ساعات كم مجيش أمريكا يا شهر ملك روي زاني شاني چون آیا سفر چنك دوره زمانگا ای سفران تاك مردم شتگا أنا ممكن سالي هم لقيتها وصار نبوتها وخلقنا لهم مثلي ما يركب كشتياني بيمين ديگي چیز من جوڑ کنا کہ آسوار بن تو کرد وإن نشأ نغرقهم لا فرمانے کا اگر من بلوٹا بدریا تو بوٹی نامش یک چولی پاد کے جنت ہمانی گرام باغین کشتیا و چپی کن تو دران خلاص یا ہمیں چول چستی بھی تو آپ برچا ہمیں کشتی تھا وہ تو ہمیں آپ زمین تھا بوٹی فرمان کہ اگر من جہاز چی یہ وانگا باز بارز کرتا جهاز اگر ایک کسانو کے جھٹکا وہ کیجا مردم دل سے 4 جھٹکے اگر یہ پیم بھی فلا صریخ لهم کسی پرانی فریادہ نہیں ہے کسی گوش نداری کے واجہ فریادہ ہے کہ بیاد منا بگرد کمان ولا هم ينقضون ونكذب نكسي عيني فريادة قوش ذلك ونكسي عيني النجاة واستكيت خلاص هرچی بھی چی بنیاد سر بھی اگر بیت کہ حادثہ وڑب بھی تو پشت پہ کپا چی جہاز یا ماشین یا رشتر اولاک یا ادگی منی رحمت اللہ منی مہربانیہ ومتاعا الى ودوبي يك مدتي كمان الله حقيش هما مدتي التمامية ديري فرصتي موقعي हमें इंसानन के एक तमामी निशानियां गिंदा वो फायदा चेस का लगाया मक्का दमक वादिन गैर ذي زرع हंचे दमक प्राहगी कि उधर कश्त कशारे बाजें फुर्सत मौका दी आपने हुश्कें को ये खासी चीजें नहीं कसे का अल्लाह नसीबा कुर्ता शान दिसता खसन बैतुल्लाह होती जिन चप चागर हमें कोहाना बोर्रता ऊपर हकना कुर्ता बैतुल्लाह हुदूद इधरहीं चीज पर शुमायत इंसाना शुमा चीको शुमा एको وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وقتی که گوشل دورا که بترست پرهیز بکنید چهما آفت و گچل و مصیبتان که الله رسولانی نمان نگاین شما چپ و چاگردش کرده همه انجام و عاقبتی که گستگین قوم امتانی تباہی یعنی سبب بوتگن تو شما ہما عادت و سلیں ہیلانا زورتا شان پتروس سے ہوتا برکینے لعلکم ترحمون تک شما سر رحم کنیں بھی اکارانا کہ تباہ بوتگین امتان کرتگن تو شما شکنید شما سر رحم نبی بل اگر کارانه که آیان کرتا و تباه بودن شمایش نکند شما سر الله رحم و رحمت گوارن
और चे जवाब दिया अमा सलूक इंतश के अल्लाह रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम कुर्ते हमा सलूक के अल्लाह रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम एक चंद सहाबियतन के शपरोच अजाबिश बर्दाश्त एक नमाज ये वानक परायम मुसीबत